ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. تەبىئەتتە بوران-چاپقۇن كۆرۈۋاتىسىز، مانا بوران-چاپقۇن چىقىۋاتىدۇ. جەمئىيەتتە بوران-چاپقۇن، مەسىلەن، شياڭگاڭدا، جۇڭگونىڭ بىر ئۆلكىسى ياكى مەمۇرىي رايونى ھېسابلانغان شياڭگاڭدا بوران-چاپقۇن. تەبرىكلەيمەن سىزنى، تۇرانى ئەپەندى. بىز مانا مۇشۇنداق تەبرىكلەش ئىچىدە ئۇچرىشىپ تۇرىمىز. بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز تۆۋەندىكىچە. ئۇنىڭدىن باشقا يەنە نېمە؟ ئەتە جۈمە، دۈشەنبە ئۆتسە، سەيشەنبە كۈنى ئامېرىكىدا كەسكىن سايلام. پىرېزىدېنت بولۇپ ئاقسارايغا كىم كىرىدۇ؟ كەسكىن سايلام كېتىۋاتقان مۇشۇ مەزگىللەردە شياڭگاڭدا زور كۆلەملىك نامايىش پارتلىدى. تۆۋەندە سىلەر مۇشۇ ماۋزۇ ئاستىدا لېكسىيە ئاڭلايسىلەر، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. شياڭگاڭدا مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ قانۇن شەرھلىشىگە قارشى تۇرۇش نامايىشى كۆتۈرۈلۈپ، ساقچىلار بىلەن توقۇنۇشتى. بۇ يەردىكى مەملىكەتلىك، جۇڭگو مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ قانۇن شەرھلىشىگە قارشى تۇرۇش نامايىشى كۆتۈرۈلۈپ، ساقچىلار بىلەن توقۇنۇشتى ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭ، خوڭكوڭ، كۆپلىگەن سىياسىي پارتىيەلەر ۋە گۇرۇپپىلار جۇڭگو مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ قانۇن تۇرغۇزۇشىغا قارشى نامايىش ئۆتكۈزۈپ، ساقچىلار بىلەن ئوتتۇرىدا توقۇنۇش يۈز بەردى. نامايىشچىلار قوللىرىدا يامغۇرلۇق تۇتۇشۇپ، ساقچىلارنىڭ سېپىنى بۆسۈپ ئۆتتى. ساقچىلار مۇچ سۇيۇقلۇقى چاچتى. بېشىغا تۆمۈر قالپاق، يەنى ھەربىيچە كاسكا كىيگەن ساقچىلار بىرىنچى سەپتە نامايىشچىلار بىلەن تىركەشتى. ئوخشاشلا ۋاقىتتا ساقچىلار نامايىشچىلار ئۆزلىرىنى تۇتۇۋېلىپ، ئېغىر بېسىق بولۇشىنى، ساقچىلار سېپىگە ھۇجۇم مەيدانىدىن، ساقچىلار سېپىگە ھۇجۇم قىلماي، مەيداندىن دەرھال چېكىنىشنى مۇراجىئەت قىلدى. غەربىي رايون ساقچى باشقارمىسىغا بارىدىغان يول دېپو يولى ۋە غەرب تەرەپ كوچا ئېغىزى، نەق مەيدان، نەق مەيدان، قايتىلانغان يول، يەنى ئۇ ياققا بېرىپ، بۇ ياققا بېرىپ كېلەلەيدىغان قايتىلانما يول توسۇلۇپ قالدى. 2014-يىلى يۈز بەرگەن يامغۇرلۇق ھەرىكىتىدىن كېيىن، شياڭگاڭدا يەنە شۇنداق بىر ھەرىكەت پىشىپ يېتىلمەكتە. 2014-يىلى شياڭگاڭدا يۈز بەرگەن جۇڭخۇەننى ئىگىلەش ھەرىكىتىدىن كېيىن، بۈگۈن شياڭگاڭدا يەنە شۇنداق بىر ھەرىكەت پىشىپ يېتىلمەكتە. نامايىشچىلار نەچچە ئون مىڭ كىشى ئىدى. 10 مىنۇتتىن كېيىن ساقچىلار زاۋۇك بىلەن سۆزلەپ، نامايىشچىلارنىڭ چېكىنىشىنى تەلەپ قىلدى. جۇڭگو مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيى 11-ئاينىڭ 7-كۈنى شياڭگاڭ ياشلىرى يېڭى سىياسىتى پارتىيىسىنىڭ ئىككى نەپەر ئەزاسى قانۇن چىقىرىش كومىتېتىدا قەسەم بېرىشتىن پەيدا بولغان دولقۇن. يەنى بۇ بۇنىڭدىن بۇرۇن پەيدا بولغان دولقۇن ئىدى. ما جۈملە خاتا چىقىپ قاپتۇ. پەيدا بولغان دولقۇن مۇناسىۋەتلىك 11-ئاينىڭ 7-كۈنى ئەمدى جايىغا چۈشتى. قانۇننىڭ مۇناسىۋەتلىك 11-ئاينىڭ 7-كۈنى نېگىزلىك قانۇننىڭ قەسەم بېرىش ماددىلىرى ئاساسىدا قانۇن شەرھلەش پەيتىدە، يەنى 11-ئاينىڭ 7-كۈنى جۇڭگو مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى شياڭگاڭدا يۇقىرىقىلارغا مۇناسىۋەتلىك قانۇن شەرھلەش پەيتىدە، قانۇن شەرھلىمەكچى بولغان بىر پەيتتە، شياڭگاڭ ئەل ئارا كىشىلىك ھوقۇق فرونتى ئۆگۈنلۈككە ھەر ساھە كىشىلەرنى تەشكىللەپ نامايىش قىلىپ، يىغىلىش قىلىپ، شياڭگاڭ يۇقىرى سوتىنىڭ قەسەم بېرىشكە تېگىشلىك دېلونى تەكشۈرۈپ، ئەدلىيە تەكشۈرۈشى بويىچە بىر تەرەپ قىلماقچى بولغاندا، نېگىزلىك قانۇننىڭ 104-ماددىسىغا ئاساسەن تەشەببۇسكارلىق بىلەن قانۇن شەرھلەش ئەمەلىيەتتە شياڭگاڭنىڭ مۇستەقىل ئەدلىيە تۈزۈمىگە بۇزغۇنچىلىق قىلغانلىقتۇر. شياڭگاڭ خەلقى مانا مۇشۇنداق تونۇدى. 11-ئاينىڭ 7-كۈنى مەملىكەت خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى شياڭگاڭدا قانۇن شەرھلىمەكچى ئىدى. دېمەك، ئۇنىڭدىن بۇرۇن بۈگۈن 5-چىسلا. بۈگۈن بۇرۇن بىر كۈن، بىر كۈن بۇرۇن بۈگۈن، يەكشەنبە كۈندە، ئۇلارغا يەكشەنبە كۈندە ھازىر كەچ بولدىغۇ. يەكشەنبە كۈندە شياڭگاڭ خەلقى نامايىش چىقىپ، جۇڭگو مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ قانۇن شەرھلىشىگە قارشى تۇردى. پان-دېموكراتىزم، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش پارتىيىسى تەشەببۇسى، تەشەببۇس قىلغۇچى پارتىيە، نادۋىزمچىلار قاتارلىق سىياسىي پارتىيە ۋە گۇرۇپپىلار ۋە يەنە باشقا 15 ئالىي مەكتەپ، ئىنستىتۇتلارنىڭ ئوقۇغۇچىلىرى، قانۇن ساھەسىدىكىلەر ۋە ھەر خىل جەمئىيەت گۇرۇپپىلىرىدىن بولۇپ بىر نەچچە ئون مىڭ كىشى نامايىشقا قاتناشتى. 2 سائەتتىن كېيىن نامايىشچىلارنىڭ ئاخىرقى سېپى ۋەنزى يولىدىن يولغا چىقىپ، شيۇدۇن توپ مەيدانىغا يېتىپ كەلدى. دېمەك، ئەسلى كېلىدىغان مەركەزگە ۋەنزىدىن يولغا چىققان نامايىشچىلار 2 سائەتتە يېتىپ كەلدى. ئىلگىرى كېيىن بولۇپ 2 سائەتتە يېتىپ كەلدى. بولسا بۇ ئىش، ئەلۋەتتە، نامايىشچىلار قوشۇنىنىڭ سانىنىڭ كۆپلۈكىنى كۆرسىتىپ بەردى. نامايىشچى قوشۇنىنىڭ ئالدىنقى قىسمى 4 سائەتتىن كېيىن شۇداۋ كوچىسىغا يېقىنلاپ كەلگەندىن كېيىن، شياڭگاڭ مىللەت پارتىيىسى، شياڭگاڭ سوتسىيال دېموكراتلار پارتىيىسى، دېموكراتلار پارتىيىسى بىرلىك سېپى، ئادەم كۈچى قاتارلىق سىياسىي پارتىيەلەر داۋاملىق ئىلگىرىلەپ، شىخۇەنگە جايلاشقان جۇڭگو ئالاقە باغلاش ئىشخانىسىنىڭ ئالدىغا بېرىپ، بۇ جۇڭگو ئالاقە باغلاش ئىشخانىسى دېگەن ئەمەلىيەتتە مەركىزىي ھۆكۈمەتنىڭ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى مەركىزىي ھۆكۈمىتىنىڭ شياڭگاڭدا تۇرغۇزغان دىپلوماتىك خىزمەت بېجىرىدىغان دىپلوماتىيە ئورگىنى دېسە بولىدۇ، جۇڭخۇا ئالاقە باغلاش كومىتېتى دېگەن. مۇشۇ ئىشخانىنىڭ ئالدىغا بېرىپ، نامايىشچىلار نارازىلىق بىلدۈرۈشنى مۇراجىئەت قىلدى. يۇقىرىقى پارتىيە ۋە سىياسىي تەشكىلاتنىڭ رەھبەرلىرى، ۋەكىللىرى نامايىشچىلارنى، يەنى جۇڭگو ئالاقە باغلاش ئىشخانىسىنىڭ ئالدىغا بېرىپ نامايىش قىلىشنى توختىماسلىقنى مۇراجىئەت قىلدى. نامايىشچىلار ئىشخانا جايلاشقان كوچىغا يېتىپ كەلگەندە، ساقچىلار ئېغىر بېسىق بولۇشنى تەلەپ قىلغان بىر پەيتتە، زور كۆلەملىك نامايىشچىلار ۋە مۇخبىرلار يول ئۈستىگە ئېتىلىپ چىقتى. خۇاڭخۇ غەرب يولىغا يېتىپ كەلگەندە، نامايىشچىلار كوچىدا پۈتۈنلەي ئىگىلىدى. كوچىنى پۈتۈنلەي ئىگىلىدى. ماشىنا ياكى قاتناش ۋاسىتىلىرى مېڭىپ ئۆتكەندە، ئەلۋەتتە، نامايىشچىلار، مەدەنىيەتلىك نامايىشچىلار ماشىنا ۋە باشقا قاتناش ۋاسىتىلىرىغا يول بوشىتىپ بەردى. تەبرىكلەيمىز، تۇرانى ئەپەندى! بىز بۈگۈن شياڭگاڭدا، يەنى تۈنۈگۈنلا تېخى جۇڭگودا 18-نۆۋەتلىك ئالتىنچى ئومۇمىي يىغىن ئاخىرلىشىپ، بۇ يىغىندىن كېيىن رەئىس شى جىنپىڭ يادرولۇقىدىكى مەركىزىي كومىتېتنىڭ رەھبەرلىك ئورنىنى تىكلەپ، سىزگە ۋە بىزگە مەلۇم بولغاندەك ياكى چەت ئەللەرنى ياكى جۇڭگونىڭ ئىچكى قىسمىنى خوش قىلىدىغان بىرەر جۈملە سىياسىي ئىبارە يوق. بۇ يىغىن ئاخىرلىشىپلا بىر قانچە كۈن ئۆتمەيلا بۈگۈن شياڭگاڭدا نامايىش كۆتۈرۈلدى. بولۇپمۇ بۇ يەردىكى نامايىش جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ قانۇن شەرھلىشىگە قارشى. دېمەك، مەسىلىنىڭ ئېغىرلىق دەرىجىسىنىڭ قايسى يەرگە يەتكەنلىكىنى كۆرۈۋالىسىز، ۋەتەندىشىم. ئەگەر مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيى شياڭگاڭدا قانۇن شەرھلەيدىغان بولسا، ئۇ ھالدا شياڭگاڭدا بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈم دەيدىغان سىياسەت بىكار قىلىنغان بولىدۇ. يەنى شياڭگاڭنىڭ مەمۇرىي ئورنى بىكار قىلىنغان بولىدۇ. دېمەك، شياڭگاڭ خەلقى مۇشۇ پەيتتە چىقىپ، مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ قانۇن شەرھلىشىگە قارشى تۇردى. بۇ ئەسلى ئىككى نەپەر سايلانغۇچى، يەنى ئەينى ۋاقىتتا شياڭگاڭ قانۇن چىقىرىش كومىتېتىغا سايلانغان ئىككى نەپەر كىشى، لياڭ بىلەن يۇ، بىرسى ئايال، يەنى قىز بالا، يەنە بىرسى ئەر كىشى. مۇشۇ ئىككىيلەننىڭ كومىتېتتا قەسەم بېرىش ۋاقتىدا چاينا دېگەن ئىنگلىزچە خەتنى جىنا دەپ ئېيتقانلىقى ۋە ياكى شياڭگاڭ مۇستەقىللىقىنى تەلەپ قىلغانلىقى، قەسەم بېرىش پائالىيەت مۇنبىرىنىڭ ئەمەلىيەتتە شياڭگاڭ مۇستەقىللىقىنى تەرغىب قىلىدىغان، جايتىدىغان سەھنە بولۇپ قالغانلىقىدىن ئىبارەت مۇشۇ ئىش. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ قانۇن شەرھلەشنى ئوتتۇرىغا قويۇشىغا سەۋەب بولدى. شۇ ۋاقىتتا شياڭگاڭلىقلار ۋە باشقا تەھلىلچىلەر دېيىشكەن ئىدى، خەتەرلىك. جۇڭگو ھۆكۈمىتى قانۇن شەرھلەشنى كۆتۈرۈپ چىقىرىدىغان بولساڭ، ئەھۋال بەك جىددىي، خەتەرلىك دېگەن ئىدى. مانا بۈگۈن بۇ جىددىي ئەھۋال ئوتتۇرىغا چىقتى. شياڭگاڭ خەلقى نامايىشقا چىقتى. رەئىس شى جىنپىڭ ئەپەندى، سىز تۈنۈگۈنلا تېخى تەيۋەندە شۈ خۇڭجۇ، خۇڭ شۇجۇ دېگەن گومىنداڭ پارتىيىسىنىڭ رەئىسىنى قوبۇل قىلدىڭىز. بۇنىڭ تەكتىنى ئېيتقان ۋاقتىدا نېمە دېسە، ئەلۋەتتە، ئاخىرقى پاخال. تەيۋەن توغرىسىدىكى ئەڭ ئاخىرقى سىياسەت، ئەڭ ئاخىرقى دو تىكىش. تەيۋەن ئەمدى سىزنىڭ كېتىڭىزغا ۋە يولىڭىزغا كىرمەيدىغان بولدى. شياڭگاڭنىڭ ئەھۋالى مۇشۇ. پەقەت سىز ئۈچۈن ئېيتقاندا، رەئىس شى جىنپىڭ ئاقىلانە يول تۇتۇش. ياۋروپادىن گورباچېف چىققاندەك، ئاسىيادىنمۇ بىر گورباچېف چىقىشى كېرەك. دۇنيا شۇنداق دۇنيا بۇ. داۋاملىق تەرسالىق قىلىۋەرگەن بىلەن ئاقمايدۇ. قاتتىقلىق ئاقىۋەتنى يامان ئىشقا دۇچار قىلىدۇ.